سلام كبرات تخطتلتي نحجاب استدلوا زيناتات هقرايت غانتا إيرترا نب أستراليا منقالا منقست فدرالي إثيوبيا نمجلس التجراي ذهبوا ملسي جيتاچو رده بزعبة نب إيرترا زاتو زلو سراويت فدرال زبولون بزعبة سنة سرعات قبر نقست إلسابيت نتشاينا زقرب عدمة زقط أما تقاومن زتقاللك خونيو أبزا channel دمان أي وتر تخطتلتنا مخان سبسكرايب كتقبرون نتانا يدول ملكت كتقوقن بخبري عدمكم هقرايت غانتا قددم بشكلة إيرترا أبتي كاب 18 كساب 25 مسكرم أب ولونغ أستراليا زكايت شامبيون قدم بشكلة عالم نمستاف لوميا بساعتات دحر قطري ناب أستراليا أمريحا هقرايت غانتا قدم بشكلة إيرترا أب زوددر أب 4 مدبات كتواددر أبناي دق تبعتين دق أنستيون ناي إلي توددر أبناي تحت 23 عام تقدمتي كومدما أبناي جينير وددر يا كتواددر هقرايت غانتا قدم بشكلة إيرترا أب زيناي لوم عام شامبيون قدم بشكلة عالم ب10 حموشة تقدم تختوكل كوينا أبناي دق تبعتيون إلي تقدمتي مراهو قدوس بينيام جرماي ناتنايل تسفاسيون أمانيل جبرز جابير هينوك ملو برهانن متكل إيوبن كم زوادا در خفلت انكولو أبناي تحت عيسان سلستن عامت كا أمانيل محاري سامسوم هابته ملكياس قدوس دانيال برهان سايمون تسفا جابرن تمريز أمالو بجكازي أبناي جينر تقدمتي أخليلو الرفاينه يوئيل هابته أب يوناس تكين ماليا هجرايت غانتا إيرترا وديم زوادا در كخونن كلو أما سلطن مأكل UCI زلا دانا يتفتسمون أبناي إلي دق أنستيو كتواددريا أسلطن سامسوم سلمون ننا إليتن جونيورن دق تبعتيو كم زقلك فلت انكولو أسلطن يوناس زكارياس كا ننا تحت 23 عامتن دق أنستيو تقدمتن حزيو ناب أستراليا أمر حزلا مقتل قدمي منستر وصاي غداياتن إثيوبيا دمق مكونن منግስት ኢትዮጵያ بشمغلنا حبرت أفريقيا زكايت زت سلام نمستف دلو مخانا أفليتو دمق مكونن أب أديس أبا مساب منستر ركبات وصاي أوروبا حلافيت غدايات أفريقيا ريتا لارانغي هابسترخب الأوانيو هاغرو بحبرت أفريقيا زتماكل زت سلام كتساتف قربت مخانا بمغلاص حبرت أوروبا نتججت بسلامو منقد نمودا زغبر زول صعرك كدغف تسفا خمزلو زغلص كم ذكر كللو منግስት ትግራይ أبز حلف سنبت أبزوص مغلصي بشمغل حبرت أفريقيا مس منግስት ኢትዮጵያ مقراز ተጻቦታት በመግባር ከዛራረብ ድሉ መኾኑ አፍሊጥ ይኒሩ በሰንበት ገና መንግስት ኢትዮጵያ መግለጽ መንግስት ትግራይ መሰምዐ በቁልጥፍ መልስ ከሃብ ድሕር መጽናሕ ሕጂ በመንገድ ደመቀ መኮነን ኣብቲ ዘተከሳተፍ ድሉ መኾኑ አፍሊጥ ዝርከብ ውድብ ሕብራት ሃገራትን ሕብራት መንግስታት አሜሪካን ነቲ ሕብረት አፍሪቃ ዘመእከል ናይ ሰላም ልዝብ ሙሉእ ደገፍ ከም ዘለዎም እዮም ዝገልጹ ኣብዚ ምስ ደመቀ መኮነን ዝተገብረ ርክብ ከኣ እታ ናይ ሕብረት ኤውሮጳ ልእኽቲ ዝኾነት ሪታ ኣብ ዝሃበቶ መግለጺ ሕብረት ኤውሮጳ ነቲ ሕብረት አፍሪቃ ዝምራሕ መስርሕ سلام أبز جبروا لبوتان محجاز دلو مخانة جليسا بوغان تجراي إذا نيزة سلام إمامة تقبلنا على نزب المجلس تحر موتو أما قال كل التجزية نيدرون متقعت استجبر خوينو حبرت إوروبا دمه لو منوجو اتزنا برمتقعتي نسلام هناز أيقونن قبل زغن المجلس كوتس يترأين يرو أبل فتسامي السرح وحتن حدا قبل علوت مرحة تجراين زخونة جيتاچو ردا منግስት ኢትዮጵያ ናብ ኤርትራ ተወሳኺ ሰራዊት በመንገድ ነፋሪት ይሰደዳሉ ክብል ከሲሱ ጌታቸው ረዳ ኣብቲ ኣብ ዕላው ናይ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ሕሳቡ ዘርጊሕዎ ዘሎ ጽሑፍ ቃል በቃሉ ስርዓት አብይ አሕመድ ናብ ኤርትራ ዝያዳ ሰራዊት ይልኻሎ መዓልታዊ ነፋሪትን ናይ ጽዕነት መካይንን ጽዒኑ ይልኻሎ ዕሽነት እኳ ተመሰለ ስርዓት አዲስ ኣብ ልዕሊ ትግራይ ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ኤርትራውን እከይ ወጥናት ክህልዎ ይኽእል እዩ እቲ ስጉምቲ ንተራ ስነ ሞጎት ዝጻረር እዩ ክብል ሰራዊት فدرال إثيوبيا بنفاريت يخون بمكينة ناب إيرترا يخود مهلاهم كسيسلا كم زفلت أبز حلفة قرب معلتات نايسات لاي سئلتات كومدما كالئ ناي برراتات حبريتات مركز بمقبر أبناي عودة كوينات زوبا زر من قصقاس نفرت السندوك إلاتات زرقي حما بزونا بور حبريتا كاب أديس أبا اللمود بزيكونا من قدي نايس عنت نفرتي نابلا لبلا كومدما ناب إيرترا يمرح مهلاون قليس أم زونا بور خوينم أبحاد حبريتا خان نابلا لبلا كاب زمرح زنبرا شدشت نايس عنت نفرت من قد داير إثيوبيا اتن حموشته ناب إيرترا أمريحينين بمبال زرزر قصرة النفرت زحاز حبريتها زرقي حمنيرم بزعبة زي النفرت عنات من قد داير إثيوبيا سراويت يملالسا الله وزبل كسي ات من قد داير يخون من قصة فدرال إثيوبيا زخون ملسي أي هبلنا لا فلوت تصاوتاي تنس بايتا روجر فيدرر اما وداتنا يزعمت كوددرات عالم كسنبت مخونه افليتو اتياب عيسرا جراند سلام استعوت سويسرلاند او فيدرر دحرتي ابزور حزكايدنا يلندن وددر كقوارص مدب كم زلو غليصلا ودربعان حدن عمد فيدرال بسنك زغاطو مقداتي دحرتي اب 2021 حدن زتخايده وددر ويمبلدن كوددر وصاي كويني صنيحو ناي اكالاتي ملئخت نصري زبله تكوخب تصاوتاي ننوي عمتات ابت وددر بمصنحو اكالاتو كابزن العلك مطط كم زي كلاميتو ابز حلفه
24 ዓመታት ኣብ ልዕሊ 1500 ውድድራት ተሳቲፈ ሕጂ ድማ ማዓስ ፕሮፌሽናል ውድድራተይ ከቋርጽ ከም ዘለኒ ክወስን ኣለኒ ኢሉ ኣብቲ ብትዊተር ዘውፅአ ሓበሬታ ንጸወታ ቴኒስ የፍቅረኩም ኣይክገድፈኩምን ክብል ካብቲ ስፖርት ከም ዘይርሕቅ ቃል ኣትኢሎ ኣብ ውድድራት ቴኒስ ዓለም እቲ 22 ዓወታት ዝተጓናጸፈ እስጳኛዊ ራፋኤል ናዳልን 21 ወናጭ ዝዓተረ ሰርቢያውን ኖቫክ ጆኮቪችን ጥራዮም ንፌደረር ዝሓልፍዎ ወዲ 16 ዓመት እንከሎ ኣብ ፕሮፌሽናል ውድድራት ክሳተፍ ዝጀመረ ፌደረር ኣብ 2003 ናብ ዝተኻየደ ግጥማት ዌምብልደን ናይ መጀመርታ ግራንድ ስላም ተዓዊት እዩ ንመወዳእታ ግዜ ግራንድ ስላም ተዓወተሉ ድማ እቲ ኣብ 2018 ዝተኻየደ ኣውስትራልያ ኦፕን እዩ ነይሩ ወዲ 36 ዓመት ብምንባሩ ድማ ኣብ ዓለም ካልኣይ ዝዓበየ ግራንድ ስላም ዝተዓወተ ተጻዋታይ ምዃኑ ይፍለጥ ፖለቲከኛታትን ኣባላት ባይቶን ዓባይ ብሪጣንያ መንግስቲ ቻይና ኣብ ስነ ስርዓት ቀብሪ ንግስቲ ኤልሳቤት ዳግማዊት ክሳተፍ ዝቐረበ ዕድመ ክሳሓብ ጸዊዖም ኣባላት ዓቀባዊ ሰልፊ ካብቶም ናብ ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢት ሃገር ደብዳቤ ጽሓፉ ክኾኑ ከለዉ መንግስቲ ቻይና ኣብቲ ስነ ስርዓት ቀብሪ ክሳተፍ ዝቐረበ ዕድመ ስክፍታ ከም ዘለዎም ገሊጾም እዞም ናይ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ሰበስልጣን መንግስቲ ነቲ ብግህሰት ሰብኣዊ መሰላት ዝኸስዎ መንግስቲ ቻይና ምዕዳቡ ዘለዎም ቅሬታ ገሊጾም ኣለዎ ዝመጽእ ሶኒ መስከረም 19 ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ኣብ ስነ ስርዓት ቀብሪ ንግስቲ ኤልሳቤት ክሳተፍ ወግዓዊ ዕድመ ቀሪቡ እኳ እንተነበረ እቲ ፕሬዚደንት ግን ክሳተፍ ትጽቢት ኣይግበረሉን እዩ ኣብ ሰሙን እዚ እቲ ፕሬዚደንት ድሕሪ 2 ዓመት ንመጀመርታ እዋን ናብ ወጻኢ ዝገሸ ኮይኑ እቲ መገሻ ከዓ ናብ ካዛክስታንን ኡዝቤኪስታንን እዩ ነይሩ ጋዜጣ ቻይና ሳውዝ ቻይና ሞርኒንግ ፖስትን ዲፕሎማስያዊ ምንጭታት ብምጥቃስ ከም ዝሓበረቶ ምክትል ፕሬዚደንት ዋንግ ኪሻን ኣብቲ ስነ ስርዓት ቀብሪ ክሳተፍ ትጽቢት ይግበር ኢላ ኣብ ስነ ስርዓት ቀብሪ ንግስቲ ኤልሳቤት ኣስታት 500 ዝበጽሑ መራሕቲ ሃገራት ዝርከብዎም ወከልቲ ዝተፈላለየ ሃገራት ክሳተፉ ትጽቢት ዝግበር ዘሎ መብዛሕትኦም መራሕቲ ብንግዳውያን በረራታት ክመጹ ተሓቲቶም ዘለዉ ኮይኖም ብተወሳኺ ኣብ ምዕራብ ለንደን ካብ ዝርከብ ቦታ ብኣውቶቡስ ከም ዝጓዓዙ ተነጊርዎም እዩ ካብቶም ኣብታ መዓልቲ እቲኣ ኣብቲ ስነ ስርዓት ቀብሪ ዝሳተፉ ካብ መላእ ኤውሮጳ ዝመጹ ንጉሳውያን ስድራቤታት ይርከብዎም ንጉሳውያን ስድራቤታት ቤልጅየም ሆላንድ እስጳኛ ኖርዌይ ሽወደን ዴንማርክን ሞናኮን ኣብቲ ስነ ስርዓት ቀብሪ ክሳተፉ ተዓዲሞም ኣለዎ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደንን በዓልቲ ቤቶምን ኣብቲ ስነ ስርዓት ቀብሪ ክሳተፉ ምዃኖም ዋይት ሃውስ ኣረጋጊጹ ቀዳሞት ሚኒስትራት ኣውስትራልያ ካናዳን ኒውዚላንድን ድማ ካብ መራሕቲ ሃገራት ኮመንዌልዝ ነቲ ጻውዒት ዝተቐበልዎ መራሕቲ እዮም ፕሬዚደንት ጀርመን ዓዲ ጣልያን ፈረንሳ ደቡብ ኮርያን ብራዚልን ቱርክን እውን ክሳተፉ ትጽቢት ይግበር ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም